اے ریڈیو صدائے حریت جموں و کشمیر ہے۔ طارق محمود کولوں اپڈیٹ سݨو۔ اپݨے دوستاں کوں ہر صورت نوازݨ دی شہرت رکھݨ والا مودی گو کہ چیزاں کوں مسلسل نظر انداز کر رہیا ہے، مگر بھارت اور فرانس دے وچکار رافیل طیاراں دا معاہدہ فرانس وچ زیر بحث اور اس معاہدے وچ کرپشن دی تحقیقات واسطے فرانسیسی حکومت سن باضابطہ ایک جج دی سربراہی وچ کمیشن قائم کیتا ہے۔ فرانس سن بھارت دے نال 2016 وچ ہوݨ والا ملٹی بلین ڈالر دے رافیل سودے وچ بدعنوانی اور کرپشن دی تحقیقات واسطے کمیشن قائم کیتا ہے۔ فرانسیسی ویب سائٹ میڈیا پارٹ دا آکھݨا ہے کہ پچھلے مہینے 14 جون کوں 36 رافیل لڑاکا طیاراں دے بھارت کوں بیچݨ دے معاہدے دی تحقیقات دی باضابطہ طور اتے شروعات کیتی ڳئی ہے۔ بھارتی رافیل سودے دے اسکینڈل دے عنوان تھی متعلق فرانسیسی ویب سائٹ میڈیا پارٹ دا آکھݨا ہے کہ رافیل طیاراں دی خریداری وچ لکھاں یورو خفیہ کمیشن دے بطور بڈی ݙتی ڳئی۔ فرانس وچ 2016 وچ رافیل طیاراں دے معاہدے دی ہک نویں عدالتی تحقیقات سن بھارت وچ ہک نویں سیاسی محاذ آرائی کوں پیدا کر ݙتا ہے۔ فرانسیسی ویب سائٹ میڈیا پارٹ دا آکھݨا ہے کہ رافیل معاہدے کراݨے واسطے فرانس دے ڈاسالٹ ایوی ایشن دے ذریعے انیل امبانی دے ریلائنس گروپ کوں ہک مالی تحفہ ݙتا ڳیا ہے۔ فرانس دے نیشنل فنانشل پراسیکیوٹر دے مطابق متنازعہ معاہدے وچ کرپشن اور کک بیکس دی تحقیقات کیتی ڄلسی۔ واضح ہوݨا چاہیدا ہے کہ فرانسیسی میڈیا اور ہک این جی او سن 2016 وچ ہوݨ والے اس معاہدے واسطے فرانسیسی کمپنی اتے بھارتی حکام کوں رشوت ݙیݨے دا الزام لایا سا۔ رافیل معاہدے دے بارے وچ فرانسیسی تحقیقات تھی بعد بھارت دی اپوزیشن جماعتاں سن بھارت وچ بھی تحقیقات دا مطالبہ کیتا ہے۔ بھارت دی سب تھی بڑی اپوزیشن جماعت کانگریس سن رافیل سودے وچ بدعنوانی دی تحقیقات واسطے مشترکہ پارلیمانی کمیٹی دے ذریعے تحقیقات دا مطالبہ کیتا ہے۔ کانگریس دا آکھݨا ہے کہ مودی حکومت سن فرانس دے نال رافیل لڑاکا طیاریاں دے معاہدے اتے اپݨے دور اقتدار وچ ہوݨ والے مذاکرات تھی مچ زیادہ قیمت اتے دستخط کیتے، لیکن بھارتی حکومت اس بارے وچ مکمل خاموشی اختیار کیتی ہوئی ہے اور مشترکہ پارلیمانی کمیٹی تھی معاملے دی تحقیقات کرواݨے دے اپوزیشن دے مطالبے اتے غور و خوض نہیں کر رہی۔ کانگریس دے ترجمان پون کھیڑا سن پارٹی ہیڈ کوارٹر وچ پریس کانفرنس وچ الزام عائد کیتا ہے کہ بی جے پی قومی سلامتی دا ڈھونگ رچاندی ہے اور جدوں صحیح معنیاں وچ قومی سلامتی دی ڳل ایندی ہے تے اپݨے سرمایہ دار دوستاں کوں بچاݨ واسطے بھارتی سلامتی نال بھی سمجھوتہ کرݨے تھی نہیں جھجکدی۔ انہاں آکھیا کہ رافیل سودے وچ جس ملک وچ رشوت پہنچی، اس حوالے نال فرانس سن معاملے دی عدالتی تحقیقات دا حکم ݙے ݙتا ہے، لیکن جس ملک دے شہریاں دے خون پسینے دی کمائی چوس کے دی ہے، اتھے دی حکومت خاموش تماشائی دا کردار ادا کر رہی ہے۔ بی جے پی کوں شرمندگی اور بدنامی تھی بچاݨ واسطے ہندوتوا تھی متاثرہ بھارتی میڈیا، جیڑھا پوری دنیا وچ مودی میڈیا دے ناں نال مشہور ہے، رافیل طیاراں وچ کرپشن اتے چپ ہے، جس طرح اس کوں سپ سونگھ ڳیا ہے۔